سلطنتي ليلام مستلقو علاماتاتن عماماتن بوليس نتفتات مدبر بوليسن حلوان حقن مرمرا قبنن هزباو ركباتن زيغنتاو تمرتن اقراربات ابطاب بكمبيوتر زفتصمو قبناتن سايبراو دحنتن سنطباباوي كيروس اسفها مس عدالاوي ايتيوفورم غازيطنيا يايشو سملس حصر زبله صانيهت غيرو نيري كاو هزباو غنبار تريناون تنعسه هزباو غنبار حغرو خانيص تردخان حغرو ارترا تبحال عدي كم عدي ابي احمد نتناي هقدف مين تكالات بدرون غيرو تاع عبيلو شو نعاهم كا نالبات مسخم كا نعمبل خفول يبلكم كاو بسلام نبر قال خما تا ايديا تاس خازياني معك بريزيدنت إسحاق أفورقي نفولي لأخ ودب حبرات هجرات أبي زواج أرنا أفريقيا ميستر غوانغ كونغ أمونغ إثيوبيان إيرتران كوينات كله يخلي الكاتحسب له تباهلو أبستحدث الجزء زهاني يكون كوينات كله جتاچو ردا أبسومنزي أب لندن أب يونايتد كينغدم بزغبرو انترفيو نبز حسابات مزارب كويني ركبالو أزدما أمونغ إثيوبيان إيرتران كوينات كله يخلي الكاتحسب له تباهلو أبستحدث الجزء زهاني يكون كوينات كله أيكلني منقصاتنا كلتيهم هجرات مالتنا إثيوبيا هم رمانا إيرترا صبو غيرمي فولتيم انتاي غبركم دلو اب ساعات زي سلازي كاب حجنني كوينات كهلو ايكني كبل تزاريبو مالت رغصنيا كونكون جيتاچو وردا لاست تايم ان اثيوبيا معسكم درا اب سومنزي ببزحي حبريتاتات كاب وشت تግራይ መጽከም ደሎ መሰረት እንተዳ ኮይኑ መንግስቲ ናይ ኢትዮጵያ ደብዳባ ኣብ ትግራይ ከም ዘካየደ ወታደራት ናይ ትግራይ ኃይልታት መከላኸል ድማ ኣብ ዓፋር ከም ደሎ ገለገለ ቦታታት ሒዞም ከም ደሎውን ህዝብ ዓፋር ድማ ተቃውሞታቱ የስምዕ ከም ደሎ ካብ ጊዜ ናብ ጊዜ ወሓድ ድማ ብዕሊ ኣናውንስ ብዝገበረው መሰረት ናይ ፕሪቶሪያ ዝነበረ ስምምዕ ከም ዝፈረሰውን ገሊጾም ኣብ ኦሮሞ ክልል ብሸነዝ ተመርሐ ውድብ ብዙሕ ኩናት ይካየዳሉ ኣብ ኣምሓራ ክልል ዝርከብ ፋኖስ ተባሃለ ውድብ ድማ ንመንግስቲ ናይ ኢትዮጵያ ንኽግምጥል ድማ ኣዝዩ ብዙሕ ዝኾነ ጻዕርታት ይገብራሉ መንግስቲ ኢትዮጵያ ድማ አንጻር ናይ መንግስቲ ኤርትራ ዝዓለመ ኣዝዩ ብዙሕ ዝኾነ ስራሕቲ ይሰርሕ ከም ደሎ بستفعل منقطات رينانا مالتي نسخم كنت هيتبلو كوينات كله يخلدو ايهلون لكم تحسبوا اكلو جزاي سراي حماسين تغارو يوم اكلو جزاي سراي حماسين تغارو يوم ميلكانا يقولوا مو حد يوم عايز يصرفي تولو ايرتراويان تاليهم يقرتا خبلكم يدلي ناكم صرف تخوينو زي مالتي بتعمي يقرتا كومو موالي جيغايو الى امن اندحرنا اكم صرف خوينو مالتي أكلو جزاي سراي حماسين تغارو يوم أكلو جزاي سراي حماسين تغارو يوم ميلكانا يقولوا مو حد يوم نديام عقام ميلكا صرف كنا يلومون على بوشت المت أن حبريتها يبايزو هذي اتقال محتت أبقرو جبا ميديا يوم تحطون تايل تا غازيتانيا تغارو شي أبصاوا مبل سلاسان شعاتن زوريا صمدو يزبحال مو خاب تግራይ ዝኸዱ ተጋርሽ አውሳው አለው ዲዮም ያት ታ ጋዜጠኛ ማለት እዩ ናታ ድሌት ናታ ባሃግንታይ እወ ተወለድ ትግራይሽ አውሳው አለው እዮም ለስልጡኑ ዝብል ትጽቢት ስለዘለው አሱን ሙጽጻይ ሶ አና ሐሊፈተን ሄንታይለያ አይ አካል ጉዛይ ሰራይስ ሐማማሴን ተጋርዶ ይኮነ ኢለያ ሐሊፈተን ሄያ ሕዚያ ጸርፍዲያ مال تحواتنا يا ميرتاويان مالسي صرف ديا يا انا بقنعنا خافت زلو ناي حدنت ناي حونت منفسي زغلص زلو تاوانا ناتي انتنشن هو تولد تግራሽ አውሳዋለው ዝብል መልስ ለይ ማሃብ ሓሊፈ ልምጽናሕ እዩ ካብ ቅንዕና ዝተበገሰ ማለት እዩ therefore አይዚ ጽርፊ ትሉ ኤርትራውያን ታሊሁም ይቅረታ ክብለኩም ይደሊ ንአኹም ጽርፍ ተኮይኑ እዚ ማለት እዩ ብጣዕሚ ይቅረታ ኮሞ መዋለ ጌጋዩ ኢለያ አምን بريزيدنت إسحاق أفورقي نفولي لأخ ودب حبرات هجرات أبي زواج أرنا أفريقيا ميستر غوانغ كونغ لومي أب ساعات الدحر قطري أبي دارش دندن تقبلوا أزراريبو أبتي أبي قدياتن معولاتاتن زواج أرنا أفريقيا تتكور ركب بريزيدنت إسحاق ترى حبرات هجرات أبي مفتاح جتشتات بخمسة خروج سنها أجابات فرن وتسيتن كم زيكل كليتهم بريزيدنت إسحاق ساسعيبو أبي أفريقيا نزخصتو شجرات راي تحت تنت بزجور لهم مجدي عقب سلام وفيركا سلام كركب كم زي كقلب من الأسعار أتتأنكي ودب حبرات هجرات نبينو زحية ملو زحنا يلو سلازي كونه وتسيت هلو على ما وسرعات سلازخونه كغير كم زلو حبيرون نترى زباون ودبات بزمل كدما نفلوت علامة زقومكوا أنتخنا بسنكي قداموي متأتتاو زاقيت نزقومالو علامة كسمرا أي كالان تريزي كونه مسارحي أجنداتات قداموين حيلتات كوينان كمسترفة عن تسيرو
ንጉዳይ ሱዳን ብዝምልከት ፕሬዝደንት ኢሳያስ ኤርትራ ምስ ሱዳን ብዘለዋ ሽርክነት ንሰላምን ርግኣትን ናይቲ ሃገር ምቕሉል ኣበርክቶ ንምግባር ኣብ 2022 ኣብ ዜግነት ዝምርኮስ ህዝባዊ ስርዓት ንምቋም ክሕግዝ ዝኽእል ሓሳባት ከም ዘቕረበት እንተኾነ ብሰንኪ ግዳማዊ ምትእትታው ተኸሊፉ ሽግር ሱዳን ዝገደደ ኣንፈት ከም ዝሓዘ ገሊጹ ፍሉይ ልኡኽ ሕብራት ሃገራት ኣብ ዞባ ቀርኒ ኣፍሪቃ ሚስተር ግዋንግ ኮንግ ንኤሪና ኣብ ዝሃቦ ሓበሬታ እዚ ምብፃሕ እዚ ኣካል ናይቲ ኣብዚ ከባቢ ዘካይዶ ናይ ሌላ ዑደት ከም ዝኾነ ብምግላጽ ምስ ፕሬዝደንት ኢሳያስ ሃናፂ ርክብ ከም ዘካየደ ንሰላምን ምርግጋእን ናይቲ ዞባ ድማ ምስ ኤርትራ ብቐረባ ክሰርሕ ቅርብነት ከም ዘለዎ ገሊጹ ኣብቲ ርክብ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ኣቶ ዑስማን ሳልሕን ኣዋሃዲት ትካላት ሕብራት ሃገራት ኣብ ኤርትራ ሚስ ናህላ ቫልዲን ተረኺቦም ነይሮም ፍሉይ ልኡኽ ሕብዱ ሕብራት ሃገራት ኣብ ዞባ ቀርኒ ኣፍሪቃ ሚስተር ግዋንግ ኮንግ ኣብ ዝሓለፈ ወርሒ ሓምለዩ ነዚ መዝነት እዚ ስነ ጥበባዊ ኪሮስ ኣስፋሃ ምስ ኣዳላዊ ኢትዮ ፎረም ጋዜጠኛ ያየሾ ስመለስ ሕፅር ዝበለ ጻኒሕት ገይሩ ነይሩ እዩ ካብኡ ህዝባዊ ግንባር ተሪእና እውን ተናእሰ ህዝባዊ ግንባር ሃገሩ ሃኒፁ ተረዲኻን ሃገሩ ኤርትራ ትበሃል ዓዲ ከም ዓዲ أبي أحمد نتناي هجدف مين تكالات بدرون جيرو تع عبيلوا شو نعهم كا نالبات مسخهم كا نعمة بقول خفولي بلوكم كاو بسلام من البرجل خما يتا ايديا تاس خاز يعني معك هو أصو أوكي نوت لما يقول ده حساب كا يغبر الكه ريتو خايت على يوم سلزي أمود هذا نسخهم مس أبي أحمد السخا خمسة كم ولكي كسرح حلو الكات عمل بزغنا يكون مجد بزيك بس أبي نيرترا توع عبيلو سلطان الحرارة الناس تخلتها ايوه تعاقد مخول تقعني إذا كان possibility تقوم متأخر كم تقول ياس بس خازن له حساب كاسي أبي أحمد نتناي هجدف مين تكالات بدرون جيرو تع عبيلوا شو نعهم كا نالبات مسخهم كا نعمة بقول خفولي بلوكم كاو بسلام من البرجل خما يتا ايديا تاس خاز يعني معك هو ስነ ጥበባዊ ኪሮስ ኣስፋሃ ምስ ኣዳላዊ ኢትዮ ፎረም ጋዜጠኛ ያየሾ ስመለስ ሕፅር ዝበለ ጻኒሕት ገይሩ ነይሩ እዩ የነበሩ ናቸው ለምሳሌ አሰልጣኝ ነበርኩኝ እዛም 20 ዓመት ወታደር ነበርኩኝ ሁሉም እንደዚህ ነው ማለት ነው የሰለጠነ ነው የተዋጋ ነው ውጊያ የመራ ነው እድሉን ብቻ ነበር ያጣነው እድሉ ከተገኘ ኢሳያስ እንደማይቆይ በደንብ ነው የምናውቀው ማለት ነው ሰራዊቱ ራሱ የኛ ነው ከኛ ጋር ነው እንግባባለን እንታወቃለን ወንድሞቻችን ናቸው ቤተሰቦቻችን ናቸው ስለዚህ የሚዋጋንም ኃይልም የለም ለዚህ ነው በደንብ ተማምነን የምንናገረው ማለት እምባር ከም ሰማዕኩም ወይ ያየሾው ስመልስ አብዛሐተቶ ሕቶ ኪሮስ ኣስፋሃ ክምልስ ከሎ አነ 20 ዓመት ሙሉ ሰራዊት ኤርትራ አባል ነይረ ዓላማይ ድማ ነይረ ስለዚህ አነን ንዓይን ዝኣመሰሉ አባላት ብርጌድ ንሓመሉ ኩላትና ድማ ወታደራትና ናብ መንግስቲ ኤርትራ ኩናት ከፊትና ኣብ ዝሓፀረ እዋን መንግስቲ ኤርትራ ካብ ስልጣኑ ንኽኣልዮ ቀሊል እዩ ንዓና እዩ መንግስቲ ኤርትራ ኣብዚ እዋን ዚ ንሕና እንተደኣ መፂናዮ ካብ ስልጣን ንምእላዩ ብጣዕሚ ዝቐለለ እዩ ዝኸውን ስለዚ ፌደራል መንግስቲ ንዓና ዝዕጥቐና ተኮይኑ ንዓና ድማ ቦታ ዝበና እንተደኣ ኮይኑ ንሕና ኩናት ኣብ ዝኸፈትና እዋን ሰራዊት ኤርትራ ንሕና ምዃንና እንተደኣ ፈሊጡሲ ኣብ ጎንና እዩ ዝስለፍ ንስልጣን ኢሳያስን ንኸባርሮ ኢሳያስ ካብ ስልጣን ንኸባርርሲ ምሳና እዩ ዝስለፍ ምሳና ኮይኑ እዩ ዝዋጋ ክብል ፀኒሑ ኣነ እንታይ ደይ ዝብል ካን ኮይኑ ወዱ እዩ ዝደላይ ፍትሒ እዚኦም ቶም ኣፈኛታት እዚኦም ማለት ከም በዓል መንፈሳዊ መርሃ እያቶላ ብርጌድ ንሓመዱ ሰልጠነ ግርማይ ኣብ መድህን ብራኸሾው ከይዱ መስሓቅ ተጋሩ ይገብረና ኣሎ መስሓቅ ተጋሩ ዝዛርቡ ይፈልጡኒ ፖለቲካ እንታይ ከም ዝኾነ ይፈልጡኒ እቶም ተጋሩ ኣብ ኤርትራ ንዘሎ መንግስቲ መሻርክቲ ጌርኩም ክትጥቀሙ ኣይግባኣኩምን እዩ መንግስቲ ኢትዮጵያ ከተፍርሱ ምሻዕብያ ክትሰርሑ ኣይግባኣኩምን ይብል እሱ ግን በአንጻሩ ነቲ ኣብ ኢትዮጵያ ዘሎ ፌደራል መንግስቲ ተጠቂሙ ከዓ ንኤርትራ መንግስቲ ምፍራስ ከዓ ይግባኣኒ ኢሉ ክካትዖም ፀኒሑ ንሶም ከዓ ሕፈር በጃኻ ኢሎም ማለት እዩ ሓንቲ ቪድዮ ከዓ አውሪደልኩም ነይረ ምሰልጠነሲ ምስ ኣብይ ኮይንካ ናብ ኤርትራ ምስማት
تخكل مس صنع هو بقى كوينات مدام مس مقطع هو مو فاهم خلاي زي تخكل يسلطني مسنا إرترا حيل كوينكا نا أبي منكا جاي سلازي سلطني بزعوا فتحونت بزعوا فتحي بزعوا قالنا لا أي توجه بزخنا كيروس أصفهون كابو بزي فله أبز حلف أوان نكابيتين إرترا أوروبلان نفرتن حزناخ نمسينا بباراشوت كن وردنا إيلو تسأبيو تاني مني إيلو بتعمل بحزن بك قلبو تسيرو يزارب نيرو كما يتقول داي كان لبام يلنديو بوليتيكا زفلت أنا سنتاي بتعمل بزخنا جن أتات زجرمتن سراويت إرترا نحنا مخانا أنت دا أفليتو نسو تسراويتها إرتراسي حونا أيو زمرنا أيو بيتسبنا أيو عركنا أيو سلزي مسانا أيو زخوني ياي ناي دكتور أبي أحمد ود بشاشا فرس كوينو أبي أحمد تو تحونا بإرترا كمت سخول سراويت إرتراس سقيلو كريومان يحفري بتعمل هزباو جنبار ترينا يون تناقص هزباو جنبار حجرو خانيس ترجعن حجرو إرترا تبهال عدي كم عدي تطو بيلو بانديرا عالم كتن بلبل زجبرة هزباو جنبار سأجي بس يجينا كلاي أب إرترا بوليتيكاوي كتفت زبال يلا أب إرترا سركي زبال أنا إرترا كم يقدر نوري الناس دحين ياتو أبسلام جزء كاب تجرين على إرترا يخدني وعطيه زتا لازم إرترا سركيله كم تو تجرين وإثيوبيا نوري أزلنا كل تكلاو زخنا ورار تكلاو زخنا أمريت أم عدن تمرت بعض فرجي المردات تمرتي لازم بستفلان سركس تكلاو زخنا من جدي أب تجرين تفتيرو أب إثيوبيا تفتيرو أب إرترا هم يلا ترجعنا هز خميجر كافيت كازول هز إرتراون كيدري ويو تجارون كيدون بيوم بعلون إرتراويانو زمسكر ويوم سلزخوني يكون نبرد أبي إرترا مرحتي نا إرترا بوليتيكا ومرحتس نا هزبن نا منجسن حافتن نبرتن نولك أربحهم كوعلو سمعنا إنفلتنا أي رأنا هم سمعنا إنفلتنا لذلك أبي إرترا زين مهارو كلا إرتراويان بهاجرهم أيدرادون نهاجرهم وتدراو عتقتات ندرجو كخوص أنت خينامس نهاجرهم وتدراو عتقي نسأله إحلفهم أيهم أو تقرأ جنت أيرد كهل سأله أزمرك كايو برد ناسرك ناجرورك ناشطك نحرمريت إبن ناو إثيوبيا موسى يرى ترى ده خندا سلزوزي أو تقرأ أنت هيني بحالنا كبرتاتنا منتاتنا مشرشار تكالو بزخنا من قدي مشرشار لهم سلازوزي على إرتراهم أيتر كأوت منجستي نقاط أفتي محرت يوم نقاط أفتي محرت من البوليتيكا وقاط أفتي محرت يوم وإذا تعرفنا إن غيرهم زروا ولا مالت ستنا دي بوليتيكا ديمقراطية ومهدار كم زوال غيرهم زروا وقناتنا لو بزمن قد خري خيرها أو حزي تايبال أبي إرترا تكالات يتحنس أني ديمقراطية لن عفنا له زول حالتات له سوني إرتراوين ملكا أو إثيوبيا عفنا يلا أو إثيوبيا تكالات تحنس أن تردي خان نسراوي تجراي نوارده بهر بسمهر كجاجو ناصر حزوعل يوتيوبر أكتيفيست بهالن قانقان منت تجراي كشرشر بسفر على منجدي أو وش تصرح زلا حيلي كنترول يخبر زقبو بحقي خط زقبو نايم الرجانات أنا تحقي زي فولتو أكتيفيستن نجادون ربح حزبن منجستن حليفهم نسأل أزوز الله حيلتات زي منجس حتى ميزقبا أبي إرتراهم يلا ربح حزبن منجستن إرترا نسأل أي حليفو ذهب إرتراوي يلا فزي كاب إرترا نمهار أبدوبات مرق لنا ما تبي حبير ناس لزعبنا أجن يلا سلزوزي كاب إرترا نمهار حدث لك أزلخو إرترا إرتراويان اللي مسكالسو أب عدي هالو أب دقي هالو إرتراويان ببهرهم بمنتهم بتاريخهم زخرعو عدمون ولا زخون يكون بوليتيكا ولا فعلا يهالو
بستفعل من قدي كاب إرترا يدقق زوجو إرتراويان نهزم المنجسين إرترا خد بوشي خطري زوج بزيكا وصلنا تطمنياتات بعدهم زي الدرادرو حالتاتكم زخون يريد كاس لذي كاب إرترا زي كنا مهاد نخلينا دك أنستيو زركبهم سوعات 254 دك أنستيو زركبهم سوعات شوعات 261 أبلات 37 زوريا هجروا أغلغلوت بريزيدنت إسياس أفوركي أبسترخ بلو تمالي 10 حدار تمريهم أب ماكل سلطنة حيلتات بوليسن تصطن حلافتش أنفر موياوي بوليساو تمرتي ميجر عندهم محري أبز اسمعو قال سلطنتي ليلام مستل أخو علاماتاتن عماماتن بوليس نتفتات مدبر بوليسن حلوان حقن مرمراقبانن هزباو ركباتن زيغنتاو تمرتن أقراربات أبتاب بكمبيوتر زفتسمو قبناتن سايبراو دحنتن كمون بخالق تزامار زعباتات زد تقادل تمرتي كم زقصمون زمسغن وطيت كم زمزقبون حبيرم أزاز بوليس إيرترا كولونيل محارت أجاي بوغانو سلطنتي بكل زمسغن وطيت كم زمزقبون حبيرم أزاز بوليس إيرترا كولونيل محارت أجاي بوغانو سلطنتي بكل حساب زقسمو تمرتي زازي مومنا بقبراو سراح يستغاغرو كم زلو تغنزيبهم أخبرت سلطان سلامن كم اون عقبت دحنتن مسلاتن حبرت السب سلازخونم أبستمدو بوتا بزي تغلابانت كسرحو أتحساسيبهم أبي موداتا أبت سلطانات سبلتان زر أيو متبابعي شلمات كعدالين كلهم وجل بهالي بوليس إيرتراون سنة أباباوي مريد تقريبان يرام كإيرترا قربت يازا يزيت أورنت يالكالكو يالوت بمولو نمان ناتشو ميلونيو أهون استي لا تزبت يأونت اسكي تازو أبي أحمد متا باچر ጊዜው ያሉና ጉዳይ ነው ባህር በር አለ አንድ ሰሞን ታስታውሳላችሁ አሰብን በኃይል መቆጣጠር ነው ሲባል እኛ አሰብ አላልንም አሉ እኛ አሰብን አላልንም እኛ ያለው የባህር በር ያስፈልጋል ነው የምትል ነገር አመጡ ጠዋት ያሉትን ከሰዓት የማይደግሙ ሰዎች ጥቂት ቆዩና አሰብ ብለው በፍለፊት መጡ በፊት ለፊት አሰብን እንወራለን ብለው በፍለፊት መጥተዋል አሁን እነማን ናቸው እንወራለን ይያሉ ያሉ አሰብን ምን ያህል የምንሰጣችሁ መረጃ ፐርፌክት ጠብ ማይል እንደሆነና አቅጣጫውም ትክክለኛ እንደሆነ የምትረዱት ገና ዴይ 1 የአሰብ ጉዳይ ሲነሳ የአሰብ ጉዳይ የኤመሬት ጉዳይ ነው የኢትዮጵያ ጉዳይ አይደለም ለኢትዮጵያ የባህር መውጫ በር ፍለጋ ሳይሆን አብይ አህመድ ለኤመሬት በገንዘብ ስለተቀጠረ ቅጥረኛ አገሪቷ የቅጥረኛ ተዋጊ ካምፕ ነው ያደረጋት ኢትዮጵያን መርሰነሪ እንደሚገዛው ኢትዮጵያን የገዛቻት ኤመሬት በብር ኦህዴድ የሚባል ቲም ደግሞ አገሪቷን እየዘረፈም አጠቃላይ ስልጣን ተቆጣጥሮ መቆየት ይፈልጋል እየዘረፈ በስልጣን ለመቆየት ደግሞ ምን ያስፈልገዋል ገንዘብ ያስፈልገዋል ዲፕሎማሲያዊ ድጋፍ ያስፈልገዋል ወዘተረፈ ለእንደዚህ አይነት ውንብድና ኤመሬት አሰብን በኃይል መያዝ ስለምትፈልግ አሰብን መያዝ ለምን የሚል ነገር ልታነሱ ትችላላችሁ ምትረዱታላችሁ ማትረዱት አካላት አሰብ ላይ ገልፎች ነው ግብግብ ያረጉ ያሉት ገልፍ ብቻ አይደለም ሀያላኑ በሙሉ እቺ የበሬ ግንባር የምታክል አገር ጅቡቲ የ6-7 ሀያላን የጦር ካምፕ ናት ትልልቆቹ አሜሪካን ቻይናን ጨምሮ ወታደራዊ ካምፕ አብዛኛው ሀገራት የምዕራብ ሀገራት ካምፕ አላቸው ወታደራዊ ቤዝ አላቸው በጅቡቲ ኤርትራን የወታደራዊ ቤዛቸው ማዕከል ለማድረግ የሞከሩ አካላት በተለያየ መልኩ ሳይሳካላቸው ቀርቶ ነው ኤመሬት አሰብን በወደብነት ለከራይ ካለች በኋላ የጦር ቤዝ ለማድረግ እንቅስቃሴ ስታረግ ኢሳያስ ፊቱን ዞር ኤመሬት የጅቡቲንም ወደብ ተዋውላው ነበር ለ30 ዓመት ጅቡቲም የኤመሬትን አዝማሚያ ካየች በኋላ ውሏን ሰረዘች በአንድ በኩል ጅቡቲ ከፈረንሳይ መዳፍ የምትወጣ አይደለች
ላይት ኢንተርቴንመንት